الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المهجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. قال الله تبارك وتعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز میں درود السلام پڑھو. الصلاة والسلام علیک یا رسول اللہ. محبت نہ لو شوق نہ بلند آواز نہ. الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب. طیبہ والے نبی بھی ہو گے تے ولی بھی ہو گے سارے دی نظر سرکار وال آ گئی تے مل کے پڑھو. پتہ نہیں کہ آخری ساری محفل نہ ہو جاوے کسی نو کوئی پتہ نہیں تے بزرگ پہلے موجود سن اج دنیا تے نہیں چلے گئے نے شر اساں بھی جانا ہے لیکن ایدا دا جا فقیر تے دنیا ویکھ لی کہ عاشق رسول جاندا ہوندا ہے. تے بابا لے آ سکھ نالو
اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد حضور امام الانبیاء احمد مصطفی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم مبارک سے بے ثنا تو بعد گرامی قدر حضرات اج دا روحانی محافل حصالے صحابہ اللہ تعالی مرحوم بزرگاں دی بخشش اور مغفرت فرمائے اسی بڑے خوش نصیب ہاں اسی سرکار واسطے اکٹھے ہونے پئے ہیں اچھا بولو سبحان اللہ جدوں بندہ چپ کر کے بیٹھ جاوے نا تے پھر بندہ چپ ہو جاندا ہے اسی سارے چٹکے دے بندے ہاں میں بھی شیخ عمر رضا دے کے طرح کسے پنڈ دا ہاں شہری میں چاچا تے سانو کسے دا وی نہیں ہوندا تے جے سرکار ساڈے نال سنا لنگے اسی سرکار سے ہو جاواں گے تے قیامت والے دن ایک راج مخلوق خدا کرے گی کہ ساڈا نبی ورگا نبی ہے تے لے کے آ گرامی قدر حضرات مصطفیٰ سے گل مک جانی ہے اللہ رب العالمین نے قرآن کریم کے قاری حمید اندر ارشاد فرمایا تبارک اللہ بیالی الملک وہو علا کل شیء قدیر الذي خلق الموت والحیات ليبلوكم ایكم احسن عملا اللہ کریم نے سنو پہلا فرمایا ہے صرف اور صرف آزمان واسطے وہی رب جن نے زندگی اور موت کو پیدا فرمایا ہے اللہ زندگی بھی دینے والا ہے اللہ موت بھی دینے والا ہے گرامی قدر حضرات اس وقت کو بڑی گل ہے کہ اسی سرکار دے امتیاں تے ساڈے نبی او نے جنہاں نوں نبوت دا خاتم نبی جیندا اللہ نے تاج پہنا کے بھیجیا سرکار تو بعد کوئی نبی نہیں کوئی رسول نہیں سرکار تو بعد نبوت دا دروازہ بند ہو گیا گرامی قدر حضرات سرکار تو بعد نبی کوئی نہیں تے سرکار دی امت تو بعد امت نہیں کوئی نہیں لیکن کل یہ کرنا چاہنا ہوں کہ سرکار نے فرمایا میرے تو بعد نبی کوئی نہیں ہونا آدم تا عیسیٰ تک سارے نبی آئے سارے رسول آئے کوئی ایک سال واسطے کو دس سال واسطے کو پچاس سال واسطے کو سو سال واسطے آیا آخر وہ چلا گیا لیکن میری سرکار آئے نے جان واسطے نہیں آئے آج بھی زمانہ حضور کا چلتا پیا ہے جنہوں ناز اپنے نبی دے ہاتھ چاہ جا کے سبحان اللہ کیونکہ زبانہ پہ تال لگ جانے نہ اللہ نے فرمانا ہے کہ جسم دے اذان حکم دینا ہون بول تے ہاتھ بولن کے مولا اے اسی تیرے نام دے ہاتھ چک چک کے بلند ہو ہو کے سبحان اللہ حوالے سا اے ہاتھ کی کر دوائیاں دے گے کرامی قدر حضرات رب العالمین نے فرمایا دنیا دا قانون ہر چیز ختم ہو جانی ہے صرف رب دا نام باقی رہنا ہے اج دنیا دے اوپر بڑیاں بڑیاں برادریاں نے چندراواں نے ہر بندے دے کول اپنے اپنے اساسا جات ہیں لیکن ایک ختم ہو جانے دے ہمیشہ رب دا نام رہنا ہے تمیا محمد بخش عارف فکری رحمۃ اللہ علیہ آپ نے بھی کمال کر چھڑیا تے حضرت تمیا محمد بخش رحمۃ اللہ علیہ فرماتے ہیں کہ جڑا بندہ ٹر جائے پھر واپس کبھی نہیں آندا اس واسطے تمیا صاحب فرماندے ہیں ٹکر ٹلے او یارو شام موسیقی
اج ایک بیٹی دا باپ دنیا تو جا رہا ہے، اج ایک بیٹی دا باپ ایک امت دا نبی دنیا تو جاندا پیا تے او دی حال دیکھ نہ اسرائیل پڑھنے مرن ٹائم آئے گا تے نہ اسرائیل میرے مرن ٹائم آئے گا، اے نہیں پوچھے گا کہ دس تینوں لے جاواں تیری موت آئے گی تیری روح کٹ کے لے جاواں، او لے جائے گا نہیں پوچھے گا، سرکار دی موت دا ویلا قریب ہے تے او نبی نے جنہاں نوں اللہ نے آخری زمان نبی بنا کے بھوریا ہے، اللہ کریم نے فرمایا سونیا تیری موت دا ویلا قریب ہے، تیری موت دا ویلا قریب ہے، تے جڑے ویلے سرکار نوں پتہ لگا نا آپ تو تین دن سرکار صبح تے شام امت دے خوف وچ روندے رہے، اس امت واسطے رو رو کے سرکار نے اپنی داڑھی مبارک عطا کر لی۔ حضرت سیدہ فاطمہ الزہرا علیہا آپ سرکار فرماتی ہیں کہ جڑے ویلے دروازہ کھڑکیا نا تے میرے باپ موت دے قریب نے، آپ فرماندیاں نے میں دستک سنی تے میں اپنی کنیز نو بھیجا بار پتہ کر کے کون ہے، تے انسانی شکل کیا کرنے والا آ کے کہن لگا کہ میں سرکار دا دیدار کرنے واسطے آیا ہوں، میں سرکار نو ملن واسطے آیا ہوں، تے آپ نے فرمایا انہوں کہ جا چلا گا پھر آ جا، میرے بابا اج بیمار نے یقین کریا جے پہلے دن دستک ہوئی، دوسرے دن دستک ہوئی، تیسرے دن دستک ہوئی، سرکار فرماتے ہیں فاطمہ کون آ رہا ہے، عرض کی تھی بابا کوئی منگن والا آ رہا ہے، کوئی دیدار رسول کا محتاج ہے، نبی کو ملن واسطے آ رہا ہے، آپ خاموش ہو گئے۔ چوتھے دن پھر دستک ہوئی، اللہ کریم نے فرمایا اونا چکر اندر نہ جامی جنہ چکر فاطمہ اجازت نہ دے دے، آن والا کوئی عام نہیں، آن والا پنڈ دا چودھری تے نمبردار نہیں، آن والا بھی اللہ دا فرشتہ ہے، روح الامین ہے جڑا موت دا پیغام لے کے آن والا ہے۔ پروردگار ارشاد فرمایا ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون۔ ہولی سبحان اللہ، بولو کوئی گل نہیں، بالکل نہ بولو، کوئی مسئلہ نہیں، اچھی بولو سبحان اللہ، بولے اپا دل نہیں مرتے، جے مر جاتے تے مولوی پاکستان چ مر جانے سن، سب تو بہت مولوی بولتے نہیں، اگر اے مر جاتے تے ٹولہ ختم ہو جانا سی، تسی جنہ نزد مصطفیٰ دے ذکر چاہدی ہے اچھی اچھی آنکھوں سبحان اللہ، کیونکہ تسا سبحان اللہ اچھی کہنا ہے اسا بولنا ہے، تے تسی چپ کر کے بیٹھ جانا ہے، ایک دوجے دا منہ نہ دیکھا کرو بلکہ سبحان اللہ کی آتی رکھا۔ گرامی قدر حضرات دروازہ رسول دا دستک ہوئی، اللہ نے فرمایا میں او وہاں زندہ بھی کرنا ہوں، موت بھی دینا ہوں، پھر زندہ کرنا ہوں، پھر موت دینا ہوں، میرے ورگا تے رب دنیا تے کوئی نہیں، کوئی کائنات وچ دوسرا رب کوئی نہیں، او نے آکھیا انا ربک مولانا میں اللہ رب ہاں، تے ابراہیم کہندے نے دیوں اللہ رب نہیں، اللہ رب میرا ہے، میرا اللہ رب ہے جڑا دن تو رات کرتا ہے، رات تو دن کرتا ہے، میرا رب ہے زندگی دیندا موت دیندا ہے۔ ہن سرکار فرماتے ہیں فاطمہ کون آیا، عرض کی تھی بابا کوئی منگن والا ہے، ہوندا پیا ہے کوئی محتاج جڑا کہندا مدد ابے رو ملنا ہے، تے کملی والے فرماتے ہیں فاطمہ پریشان نہ ہو، غم نہ کر، پتہ ہے منگن والا بند کر لئی، فاطمہ عرض کر دینا پا
اسرائیل کول آ کے بیٹھ گئے جڑے میرے کول آ کے بیٹھے تے عرض کیتی سونیا اجازت ہی میں روح کر دوں اجازت ہے میں روح اللہ دے نبی نے فرمایا ہاں کر لے ہاں ویکھ میرے نبی نو تیری اوتھے بھی یاد آئی سی کون ہے اندے والی نے فرمایا اسرائیل جلدی کر اسرائیل نے روح کڈی جڑے ویلے نبی پاک نو تکلیف ہو رہی ہے فرمایا اسرائیل رک جا اسرائیل ٹھہر جا ارد کیتی سونیا حکم کرو پروردگار نے ارشاد فرمایا سونے لب کھول دے میں تیری گل سننے واسطے تیار ہاں اسرائیل کملی والے فرمان دے دستے صحیح اے تے میری روح کڈنا پیا اے جڑے میرے گناہگار دی روح کڈے گا او تو تکلیف کنی ہوئی اے گناہگار دی روح کڈنا وا سر تو پیروں تک روح کھچنا وا ایسا سبد لبو ریشم دا کپڑا ہوے او کر دے نال اڑ جاوے جڑے ویلے کھچاں گے جدوں کھچ کے کپڑے دا حال ہوے گا ایسا گناہگار دی مارو کھچاں گا اللہ دے نبی سارو کتاب رو رہے نے پروردگار دی بارگاہ چاج کی دے سونیا تھوڑی جی مولت دے دے اللہ دے نبی نے جڑے ویلے مولت منگ لئی پروردگار نے فرمایا سونیا کی گل اے ارد کیتی سونیا میری امت دا سودا کر لے اللہ دے نبی نے فرمایا کملی والے ارد کردے پنے میری امت دا سودا کر لے پروردگار نے فرمایا سونیا ٹھیک ہے میرے منظور ہے میں تیری امت دا سودا کرنا چاہنا وا جڑے ویلے اللہ نے ارشاد فرمایا جڑا تیرا گناہگار امت دی 5 سال پہلے توبہ کر لے فرمایا ہور بتا دے ارد کیتی سونے تھوڑا جا ہور کٹا دے اللہ کریم نے فرمایا 4 سال پہلا جڑا توبہ کر لے گا اونوں میں معاف کر دواں گا ارد کیتی سونے تینوں پتہ لگنا 4 سال تو بعد میں مر جانا وے پروردگار نے فرمایا 3 سال پہلا 2 سال پہلا توبہ کر لے ارد کیتی سونے ہور کٹا پروردگار نے فرمایا 2 سال پہلا ارد کیتی سونے کسے نو پتہ نہیں لگنا 2 سال پہلا میں مر جا 2 سال بعد میں مر جانا ہے پروردگار نے فرمایا 1 سال پہلا ارد کیتی سونے ہور کٹا لے ارد کیتی سونے تینوں تیرے نبی دا واسطہ آئی تھوڑا جا ہور کٹا لے پروردگار نے فرمایا 6 مہینے پہلے ارد کیتی سونے تھوڑا جا ہور کم کر پروردگار نے فرمایا 3 مہینے پہلے ارد کیتی سونیا تھوڑا جا ہور کم کر لے پروردگار نے فرمایا 1 مہینہ پہلے جڑا توبہ کرے گا اونوں میں معافی دے دواں گا ارد کیتی سونیا تھوڑا جا ہور کٹا لے پروردگار نے فرمایا مرن تو 1 دن پہلا جڑا توبہ کرے گا ارد کیتی سونیا تھوڑا جا ہور کٹا لے پروردگار نے فرمایا سونیا فریدا کر لینے آں یار
ਸੌਦਾ ਮੇਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਗੱਲ ਉਮਤ ਤੇ ਛੱਡ ਦੇਨੇ ਆ ਪਹਿਲਾ ਸਵਾਲ ਹੋਏਗਾ ਮਰ ਰੱਬ ਕਾ ਤੇਰਾ ਰੱਬ ਕੌਣ ਹੈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦੇਵੇਗਾ ਦੂਜਾ ਸਵਾਲ ਹੋਏਗਾ ਤੇਰਾ ਦੀਨ ਕੀ ਹੈ ਫਿਰ ਵੀ ਕੁਝ ਨਹੀਂ ਕਵਾਂਗਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਚਿਹਰਾ ਤੇਰਾ ਆਏਗਾ ਮੇਰਾ ਫਰਿਸ਼ਤਾ ਕੋਈ ਗੱਲ ਨੀ ਮੈਂ ਸੌਦਾ ਤੁਹਾਡਾ ਅਲੱਗ ਪਤਾ ਚਾਹੇਗਾ ਜਦੋਂ ਜਾਣ ਸਕਣ ਦੇ ਅੰਦਰ ਆਏ ਕਿਉਂਕਿ ਬੰਦੇ ਸ਼ਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸ਼ਰਮਾਉਂਦੇ ਬੰਦਾ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਦਾ ਮੈਂ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਬਿਆਨ ਕਰਨ ਵਾਸਤੇ ਗਿਆ ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ ਕਹਿੰਦੇ ਸਾਡੇ ਚਾਚੇ ਦੀ ਦਿੱਤੀ ਸਾਨੂੰ ਸ਼ਰਮ ਆਉਂਦੀ ਹੈ ਉਹ ਚੱਲਿਆ ਸ਼ਰਮ ਗਾਲਾਂ ਕੱਢਣ ਲੱਗਿਆ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਬੁਰੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨ ਦਾ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਅੱਲਾਹ ਦਾ ਨਾਮ ਬੁਲੰਦ ਕਰਨ ਲੱਗਿਆ ਤੈਨੂੰ ਸ਼ਰਮ ਆਉਂਦੀ ਹੈ ਜੇ ਕਬਰ ਚ ਮੁਸਤਫਾ ਨੇ ਕਹਿ ਦਿੱਤਾ ਜਾ ਅੱਜ ਸ਼ਰਮਾਉਂਦਾ ਹੀ ਰਹਿ ਜਾ ਫਿਰ ਸ਼ਰਮਾਉਂਦਾ ਹੀ ਰਹਿ ਜਾ ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ ਗੱਲ ਕਿੱਥੇ ਰਾਤ ਨੂੰ ਛੱਡੀ ਦਸਵਾਂ ਦਰਾਂ ਪਤਾ ਜੇ ਅਸੀਂ ਇੰਨੇ ਕੁ ਹਾਜ਼ਰ ਬੈਠੇ ਹਾਂ ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ ਤੀਸਰਾ ਸਵਾਲ ਹੁੰਦਾ ਪਿਆ ਸਰਕਾਰ ਆ ਸਵਾਲ ਹੁੰਦਾ ਪਿਆ ਤੀਸਰਾ ਤੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀ ਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆ ਗਏ ਨੇ ਉਮਤੀ ਪਹਿਲਾ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਖਾਮੋਸ਼ ਦੂਜਾ ਖਾਮੋਸ਼ ਤੀਸਰਾ ਸਵਾਲ ਹੈ ਜਦੋਂ ਮੁਸਤਫਾ ਦਾ ਚਿਹਰਾ ਸਾਹਮਣੇ ਫਰਿਸ਼ਤੇ ਕਹਿੰਦੇ ਮੌਲਾ ਕੀ ਕਰੀਏ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਦੱਸਣਾ ਕੀ ਕਰਨਾ ਮੈਂ ਦੱਸਣਾ ਕੀ ਕਰਨਾ ਉਮਤੀ ਡਰਦਾ ਮੁਸਤਫਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਜ਼ੁਬਾਨ ਖੋਲਦਾ ਏ ਪਿਆਸੀ ਕਰ ਜਾਂਦਾ ਮੈਂ ਸੋ ਜਾਉਂ ਯਾ ਮੈਂ ਸੋ ਜਾਉਂ ਯਾ ਮੁਸਤਫਾ ਕਹਤੇ ਕਹਤੇ ਖੁਲੇ ਆਖ ਸਲਸਲੇ ਅਲਾ ਕਹਤੇ ਕਹਤੇ ਅੱਜ ਬਾਗ ਮਰ ਗਿਆ ਏ ਮਾਂ ਮਰ ਗਈ ਏ ਕੋਈ ਸਾਥ ਜਾਣ ਵਾਲਾ ਨਹੀਂ ਹਰ ਬੰਦਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਛੱਡ ਜਾਂਦਾ ਏ ਮੁਹੱਲੇਦਾਰ ਛੱਡ ਜਾਂਦਾ ਏ ਬੱਚੇ ਵੀ ਸਾਥ ਛੱਡ ਜਾਂਦੇ ਨੇ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਜਦੋਂ ਸਾਰੇ ਸਾਥ ਛੱਡ ਜਾਣਗੇ ਉੱਥੇ ਕੰਮ ਕਿਵੇਂ ਆਉਣਾ ਹੈ ਮੈਂ ਸੋਚਾਂ ਮੁਸਤਫਾ ਕਹਿੰਦੇ ਕਹਿੰਦੇ ਅੱਜ ਨਬੀ ਨਬੀ ਕਰਿਆ ਕਰ ਕੱਲ ਤੇਰੀ ਕਬਰ ਚ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕੇ ਆਉਣਗੇ ਅਸੀਂ ਆਪਣਾ ਮਾਰ ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਮ ਹੈ ਆਪਣੇ ਨਾਲ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਲੇਦਾਰਾਂ ਨੂੰ ਆਵਾਜ਼ਾਂ ਮਾਰਦਾ ਓ ਮੈਨੂੰ ਲੈ ਜਾਓ ਅੱਜ ਕੋਈ ਸਾਥ ਦੇਣ ਵਾਲਾ ਨਹੀਂ ਅੱਜ ਤੇਰੀ ਕੋਈ ਆਵਾਜ਼ ਸੁਣਨ ਵਾਲਾ ਨਹੀਂ ਪਰਵਰਦਿਗਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਰਿਸ਼ਤੇ ਤੁਸੀਂ ਚਲੇ ਜਾਓ ਮੁਨਕਰ ਨਕੀਰ ਦੀ ਕਿਤਾਬ ਲੈ ਕੇ ਪਾਉਣ
ਬੜਾ ਬਣਾ ਦਿਓ ਉਹ ਬੰਦਾ ਰੋਂਦਾ ਏ ਚੀਕੋ ਪੁਕਾਰ ਕਰਦਾ ਵੇ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਉਹ ਮੰਡੀ ਪਾਰ ਕੇ ਵਾਪਸ ਆਉਂਦੇ ਪੈਣੇ ਉਹਦੇ ਪੈਰਾਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਵੀ ਮੁਰਦਾ ਸੁਣਦਾ ਪਿਆ ਏ ਕਹਿੰਦਾ ਬੱਚੇ ਉਹ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਹਲਾਲ ਛੱਡਿਆ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਹਰਾਮ ਛੱਡਿਆ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਸਾਰਾ ਕੁਝ ਮੈਂ ਕਮਾਇਆ ਰੋਸ਼ਨ ਦਾਨ ਨੀ ਛੱਡ ਕੇ ਨਹੀਂ ਜੇ ਗਏ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸੁਰਾਖ ਨਾ ਲਵੇ ਪੁੱਤਰ ਨੇ ਮਿੱਟੀ ਦਾ ਟੇਲਾ ਰੱਖਿਆ ਮਿੱਟੀ ਕਬਰ ਦੇ ਮਨਾ ਭਰ ਮਿੱਟੀ ਪਾ ਛੱਡਦਾ ਏ ਉਸੇ ਵੇਲੇ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਮੌਲਾ ਸਿਰਫ ਤੂੰ ਮੇਰਾ ਏ ਮੈਂ ਤੇਰਾ ਵਾ ਪਰਵਰਦਿਗਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਤੇ ਮੇਰਾ ਪਹਿਲਾ ਹੋਸ਼ ਹੈ ਅੱਜ ਯਾਦ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨਾ ਦੇਣ ਵਾਲੇ ਅੱਜ ਯਾਦ ਆਉਂਦੇ ਨੇ ਮਿੰਬਰਾਂ ਤੇ ਬਾਜ਼ ਕਰਨ ਵਾਲੇ ਅੱਜ ਯਾਦ ਆਉਂਦੇ ਨੇ ਕਬਰ ਤੇ ਸਵਾਲ ਸੁਣਨ ਸੁਣਾਉਣ ਵਾਲੇ ਉਹ ਬੰਦਾ ਰੋਈ ਜਾ ਰਿਹਾ ਏ ਰੋਈ ਜਾ ਰਿਹਾ ਏ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਚੁੱਪ ਕਰ ਜਾ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਤੇਰਾ ਨਬੀ ਕਬਰ ਵਿੱਚ ਤੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਤੇਰਾ ਨਬੀ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਆ ਗਿਆ ਨਬੀ ਪਾਕ ਆ ਗਿਆ ਬੰਦੇ ਦੀ ਈਦ ਹੋ ਗਈ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਅਹਿਲੇ ਸੁਨਨਤ ਮੁਜੱਦਦ ਦੀਨ ਉਹ ਮਿਲਦੇ ਕੁਝ ਤਫਸੀਰ ਰਸਾਲਾ ਅਸ਼ਾ ਇਮਾਮ ਅਹਿਮਦ ਜ਼ਾਹ ਖਾਨ ਫਾਤਿਹ ਬਰੇਲ ਵੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਮੇਰੀ ਕਬਰ ਦੇ ਚਾਹਣਗੇ ਸਰਕਾਰ ਜਦੋਂ ਮੇਰੀ ਕਬਰ ਦੇ ਚਾਹਣਗੇ ਤੇ ਖੁੱਲਾ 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 ਲੇਕਿਨ ਕਬਰ ਇੰਨੀ ਖੁੱਲੀ ਬਣਾ ਦਿਆ ਜੇ ਸਰਕਾਰ ਆਉਣਗੇ ਤੇ ਮੈਂ ਉੱਠ ਕੇ ਇਸ ਨੂੰ ਬਾਲ ਕਰਾਂਗਾ ਸਰਕਾਰ ਮੇਰੀ ਕਬਰ ਚਾਹਣ ਕੇ ਮੈਂ ਉੱਠ ਕੇ ਇਸਤਕਬਾਲ ਕਰਾਂਗਾ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆਏ ਮੇਰੇ ਮਜ਼ਾਰ ਮੇਰੇ ਵੋ ਗੁੰਗਟ ਉਤਾਰ ਕੇ ਆਏ ਮੇਰੇ ਮਜ਼ਾਰ ਮੇਰੇ ਵੋ ਗੁੰਗਟ ਸਰਕਾਰ ਦੇ ਕਦਮਾਂ ਦੇ ਬੋਸੇ ਲਵਾਂਗਾ ਤੇ ਹੁਣ ਸਰਕਾਰ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਕਬਰ ਵਿੱਚ ਤੇ ਇਮਾਮ ਅਹਿਲੇ ਸੁਨਨਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਤਨੀ ਵੀ ਜਲਦੀ ਕਿਆ ਹੈ ਜ਼ਰਾ ਠਹਿਰ ਜਾਈਏ ਇਤਨੀ ਵੀ ਜਲਦੀ ਕਿਆ ਹੈ ਜ਼ਰਾ ਠਹਿਰ ਜਾਈਏ ਸਾਰੀ ਉਮਰ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਪਾਈ ਸਾਰੀ ਉਮਰ ਚਮੜੀ ਵਾਲੇ ਸਿਰਫ ਸਿਰਫ ਰਾਤ ਇੱਕ ਚੰਦ ਲੰਮੇ ਵਾਸਤੇ ਸਰਕਾਰ ਦੀ ਕਬਰ ਵਿੱਚ ਆ ਜਾ ਉਮਤੀਆ ਦਿਨੋਂ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਨਬੀ ਨੇ ਕੱਲੇ ਆਇ ਤੇ ਛੱਡਿਆ ਨਬੀ ਨੇ ਸਾਨੂੰ ਹਰ ਜਗ੍ਹਾ ਤੇ ਨਾਲ ਰੱਖਣਾ ਮੈਦਾਨੇ ਹਸ਼ਰ ਸਰਕਾਰ ਦੀ ਸਵਾਰੀ ਆ ਰਹੀ ਅੱਲਾ ਕਰੀਮ ਹੁਕਮ ਦੇ ਨਾ ਹੋਏ ਕਾਇਨਾਤ ਵਾਲਿਓ ਲੈਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੋ ਸਰਕਾਰ ਆ ਰਹੇ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਆ ਰਹੇ ਨੇ ਆ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਨਾ ਸਾਡੇ ਵਰਗਾ ਰਸੂਲ ਹੈ ਸਾਡੇ ਵਰਗਾ ਨਬੀ ਹੈ ਉਹ ਚੱਲਿਆ 313 ਰਸੂਲਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਦੂਜੇ ਵਰਗਾ ਰਸੂਲ ਕੋਈ ਨਹੀਂ 313 ਨਬੀਆਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਦੂਜੇ ਵਰਗਾ ਨਬੀ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਚੱਲਿਆ ਤੂੰ ਤੇ ਕਿਸੇ ਜੋਗਾ ਨਹੀਂ ਉਹ ਅਸੀਂ ਤੇ ਮਿੰਨਤ ਫਤਿਹ ਇਜ਼ਾਰ ਤੋਂ ਮਨਾ ਦੇ ਤਹਿਤ ਗੰਦੇ ਕਤਰੇ ਤੋਂ ਪੈਦਾ ਹੋਏ ਆ ਕਸਮ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਕਸਮ ਅੱਲਾਹ ਰਸੂਲ ਦੀ ਕਿ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾ ਛੱਡਿਆ ਕਿ 313 ਰਸੂਲਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਇੱਕ ਰਸੂਲ ਇੱਕ ਜੈਸਾ ਨਹੀਂ ਤੇ ਫਿਰ ਚੱਲਿਆ ਸੁਣ ਲੈ ਸਰਕਾਰ ਵਰਗਾ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚੋਂ ਦੂਸਰਾ ਨਬੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਗੈਬਦਾਨ ਰਸੂਲ ਹੁਣ ਆਖਰੀ ਗੱਲ ਕਰਨਾ ਰਸੂਲ ਪਾਕ ਦੀ ਸਵਾਰੀ ਮੈਦਾਨੇ ਹਸ਼ਰ ਵਿੱਚ ਆ ਗਈ ਹੈ ਉੱਥੇ ਮੈਂ ਵੀ ਗਿਰੇ ਬਾਂਗ ਨਜ਼ਰਾਂ ਝੁਕਾ ਕੇ ਖੜਿਆ ਹੋਣਾ ਹੈ ਨਬੀਆਂ ਵੀ ਖੜਿਆ ਹੋਣਾ ਹੈ ਤੁਸਾਂ ਵੀ ਖੜਿਆ ਹੋਣਾ ਹੈ ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਆਪਣੇ ਕੰਮਾਂ ਦਾ ਫਿਕਰ ਪੈ ਜਾਣਾ ਮੈਂ ਕਿੱਥੇ ਕਿੱਥੇ ਕੀ ਕੰਮ ਕੀਤੇ ਨੇ ਸਾਰਾ ਕੁਝ ਰਿਕਾਰਡਿੰਗ ਚੱਲਦੀ ਪਈ ਹੈ ਹਰ ਚੀਜ਼ ਅੱਖਾਂ ਦੇ ਕੇ ਆ ਗਈ ਗੁਨਾਹ ਵੇਖ ਕੇ ਰੋਣਾ ਪਿਆ ਹੈ ਅੱਜ ਗੁਨਾਹ ਕਰਨ ਲੱਗਾ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਕਿਸੇ ਦੀ ਬੇਟੀ ਨੂੰ ਵੇਖਣ ਲੱਗਿਆ ਕਿਸੇ ਦੀ ਮਾਂ ਦੇ ਬਾਰੇ ਬੁਰਾ ਖਿਆਲ ਕਰਨ ਲੱਗਾ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਅੱਜ ਵੀ
میدان حشر وچ نظر جھکا کے کھلوتا ہے کہ ایہی کہی جانا ہے سونیا معافی دے دے سونیا معافی دے دے اج ویلا ہی من جا اج میرے سرکار نو من لے کل اے نہ کمی ویکھ کے سونیا تسی تے ساڈے رسول بن کے آئے ہو تے اعلی حضرت سرکار نے فرمایا آج لے ان کی بنا آج مدد مانگ ان سے پھر نہ مانے گا قیامت میں اگر مان گیا اے گل ذہن وچ رکھ لو گل ساری سرکار دی ڈبے بیڑے تار دیے نہ آر دیے نہ پار دیے گل ساری سرکار دی ہے میرے بھائیو بھراو سبحان اللہ اچا کر سبحان اللہ ماشاءاللہ محمد عبد الستار سیال جی صاحب اے ماشاءاللہ میرے بہت ہی پرانے دوست بھی نے اور ایدا سمجھ لو کہ جویں ماسٹر صاحب بیٹھ کے ایتھے بیان کر رہے بس گل ایتھے مک جاندی ہے انہاں فرمائش کی دیکھیاں صاحب بوٹا صاحب گجراتی رحمت اللہ علیہ کلام سنا دیو کلام تے میں سنا دیواں جویں تسی سن دے پئے سبحان اللہ اونچا بولو سبحان اللہ اور اونچا بولو ماشاءاللہ انہاں دا ایک ایس ڈی وی دا کام جڑا پورے یوٹیوب تے سنیا جا رہا ہے پوری دنیا چ نشر ہے تے یقین کرو انہاں دے چینل دی بدولت میں تقریراں کرن جا رہا ہوں لوکی سن دے نے پھر فون کر دے کہ جناب ایک ایس ڈی وی کولوں تہاڈا نمبر لیا سی اوتھوں تہاڈا نمبر لے کے اسیں تساں نوں سنبھال کے تے اے تصور نوں رکھ کے سامنے تو بابا بوٹا گجراتی پھر بولدا نا کلم توڑ کے تے آ فرماندے نے جڑے کہندے سن مران گے نال تیرے اج او یقین کرو کہ دنیا ختم ہونے والی ہے ان قریب قیامت کی نشانیاں ظہور ہوندا پیا ہے ایک تو بعد ایک نشانی آ رہی ہے اج کل سوشل میڈیا دا دور ہے ہر چیز جڑی سانو نہیں پتہ ہو گئی اسی دیکھ رہے ہیں تے اللہ اے دعا کرے اللہ سب حضرت عمر جیسی شخصیت عطا فرمائے عادل حکمران عطا فرمائے کیونکہ جو حالات بن گئے ہیں تسی بھی رو رہے ہو اسی یقین کرو دعا کرے کرو اللہ تعالی سانو عادل حکمران فاروق اعظم جیسی شخصیت عطا فرمائے نظام مصطفیٰ دا اللہ کریم نفاذ عطا فرمائے اس نظام وچ کتنیاں برکتاں نے محبوب دا نظام ہی بڑا سونا اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے فرمایا الا البلاغ